السلام علیکم، نی اٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ مچ آ ملک اٹی لس گچین کاری تا تیاری ٹی کاغذات نامزدی مچ کرفنگ نا اینو گڈیکو دے ئس۔ جاچ ہلنگ نا کاریم پگہ غان بنا مریک۔ نگران وزیر حال رسانی و شینکاری مرزا سیلانگی اینو اسلام آباد اٹی حوالکار آتون ہیت و گپ کرسا پارینے کہ ملک انا آخبت آئین جمہوریت تون تفوک ءِ۔ وزیراعظم نا جوڑ کروک آ وزارتی کمیٹی بلوچستان آن بروک آ احتجاج کروک آتون ملاقات کرے۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ بین المذاہب ہم آہنگی کرسمس دود آن تران کرسا پارے کہ ملک اٹی خیال درشان کننگ نا آزاتی ءِ، نفرت تالان کننگ نا اف۔ داسہ حوال آک سرجمی it. Much آ ملک اٹی لس گچین کاری تا تیاری ٹی کاغذات نامزدگی مچ کرفنگ نا اینو گڈیکو دے ءِ۔ جاچ ہلنگ نا کاریم پگہ آن بنا مروئے۔ 11 جنوری آ نظر ثانی مروک آ لڑوبند آک شینک کننگور۔ امیدوار آک 12 جنوری اسکان کاغذ آتے واپس ہلنگ کیرہ۔ نگران وزیر حال رسانی و شینکاری مرزا سولنگی اسلام آباد اٹی حوالکار آتون ہیت و گپ کرسا پارینے کہ ملک انا آخبت آئین جمہوریت تون تفوک ءِ۔ آئین نا بناء ٹی نوشتہ ءِ کہ ملک انا وڑ ڈول ءِ گچین مروک آ نمائندہ آک چلیفرہ۔ اوپارے کہ نگران حکومت آئینی وڑ ڈول آن جوڑ مس۔ گچین کاریک 8 فروری آ مرور اور دا بارو اٹ ہچ کس ءِ شک مف۔ وزیراعظم نا جوڑ کروک آ وزارتی کمیٹی بلوچستان آن بروک آ احتجاج کروک آتون ملاقات کرے۔ وفاقی وزیر مرزا سولنگی، فواد حسن فواد و گورنر بلوچستان ملک عبدالولی کاکڑ اوفتے تون جوانو چاکڑد اسے ٹی ہیت و گپ کریر۔ او دا ہیت و گپ ءِ برجا تخنگ آ تپاکی کریر۔ نگران وزیراعظم انوار الحق کاکڑ بین المذاہب ہم آہنگی و کرسمس نا دود آن تران کرسا پارینے کہ ملک اٹی خیال درشان کننگ نا آزادی ءِ، نفرت تالان کننگ نا اف، قومی شونداری کن کل ءِ اواری اٹ کاریم کروئی ءِ۔ اوپارے کہ آئین کل شار تے اور شاردار تے بریبر حق ایتک، اقلیت آتا عبادت والا جاگہ آتا رکھ اوفتا ایمان نا بشخ اسے۔ وزیراعظم پارے کہ ہر وڑ نا انتہا پسندی ءِ، دہشت گردی ءِ شیف خلینہ۔ غیر کانودی وڑ اٹ پیشن ملکی تا ہننگ برجا ءِ۔ درو 1169 اوغان شاریک 86 خاہوت آتے اوار تینا وطن آ پدی ہنار۔ حکومت پاکستان نا پڑو آن مالو ہم بھلو کچ اسے اٹ غیر کانودی اوغان باہوٹ آک افغانستان آ ہننگ اٹی ءُ۔ پاکستان آن اوغانستان آ ہنوک آتا کچ کساس 446,000 آن زیات مسنے۔ ناراض انگا بلوچ آتا کمانڈر سرفراز بنگلزئی و امام شمبے بلوچ نا ملکی حد و حویل اٹی شامل مننگ آن بھارت و پاکستان دشمن طاقت آتے بلوچستان ٹی برجا سلاہ بند آ تخریبی آ کارروائی تیان بھلو است ہسونی اس مسنے۔ نگران صوبائی وزیر حال رسانی جان اچکزئی کوئٹہ پریس کلب اٹی حوالکار آتے معلومداری ترسا پارے کہ اسلام آباد نا کنڈا مارچ کروک آتا مقصد تینا مطالبہ غاتا کنڈا خیالداری تروئی اف، بلکن تینا مختفی کروک آتا ذریعہ it media T تینا نشان تروئی ءِ، ہراٹی اوفک نیاڑی و چناتے مون آ ایسر۔ جان اچکزئی پارینے کہ لانگ مارچ کروک آتا چندی مطالبہ غاتے مالو آن بلوچستان حکومت منانے، ولے اوفتا بھاز آ مطالبہ غاک بے وڑ ءُ۔ ہر وڑ سی ٹی ڈی ءِ سلاہ تیان جتا کننگ، ہراڑا دہشت گرد آک تا مختفی دو بریک۔ اسہ سوال سے نا ورندی ٹی نگران وزیر جان اچکزئی پارے کہ بیگواہ مروکا بندغ آتا سیخا ٹی سودا بازی ءِ ہچ وڑ اسٹ قبول کپرون او قومی فرق نا بنیاد آ شناختی کارڈ ءِ سیل کرسا معصوم آ بندغ آتا کسفوک آتا بارو اٹ نوشتہ کروک حوالکار آتا دو ٹی انتئے ملنگپک۔ بروکا بلیٹن اسکان ای نمے آن موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔